ڀروسو ٽٽڻ جي آواز نه ٿيندي آهي پر گونج سڄي زندگي ٻڌڻ ۾ ايندي آهي. بس دعائون ملي وڃن اهو ئي ڪافي آهي. دوائون ته قيمت ادا ڪري به ملي وينديون آهن. جيڪو وڻندو آهي هن کي ڌيان سان نه ڏسو ڪهڙي خبر هن ۾ ڪجهه برائي ڏسڻ ۾ اچي وڃي ۽ جيڪو نه وڻندو آهي هن کي ڌيان سان ڏسو ڪهڙي خبر هن ۾ ڪجهه اڇائي ڏسڻ ۾ اچي وڃي. ڏاڍو خوش نصيب آهيو توهان اگر توهان کي ڪير پنهنجي دعائن ۾ شامل ڪندو آهي. اگر ڪڏهن ڏسڻي هجي پنهنجي دولت ته هڪڙو آنسو خالي اک مان ڪيرائي ڏسجو ۽ ڏسجو ڪيترا ماڻهو ان کي اگهڻ ٿا اچن. هر ڪنهن کي هر ڳالهه جو جواب ڏيڻ ضروري نه هوندو آهي، ڪجهه جواب وقت کي به ڏيڻ ڏيو ۽ رشتا نڀائڻ لاء ٻڌي نه پر دل جي شڌي کپي، هميشه سچ ڳالهايو، جيڪو پنهنجو هوندو هو سمجهندو ۽ جيڪو نه هوندو هو هلي ويندو. رشتي جا هي ٽي اصول آهن، معافي گهرو جنهن کي توهان چاهيندا آهيو ۽ هن کي ڪڏهن نه ڇڏجو جيڪو توهان کي چاهيندو آهي ۽ هنن سان ڪجهه نه لڪائجو جيڪو توهان جي مٿان ڀروسو ڪندو آهي ۽ جڏهن به مالڪ کي شڪر ڪرڻ جو دل ٿئي ته ڪنهن غريب کي پيٽ ڀري روٽي کارائي ڇڏجو. جڏهن به انسان دنيا جي هٿان ٽٽندو آهي ته هو ڀڳوان سان جڙڻ چالو ڪندو آهي ۽ جڏهن به پنهنجي طاقت تي گهمنڊ ٿيڻ لڳي تڏهن هڪڙو چڪر ورڌا آشرم جو لڳائي اچجو ۽ جڏهن ڪهڙو ڪم توهان جي مرضي سان ٿئي ته پنهنجي ڀڳوان کي شڪرانا ڪجو ڪي هنن توهان جي مرضي کي ايڏي اهميت ڏني آهي ۽ جڏهن توهان جو ڪم توهان جي مرضي سان نه ٿو ٿئي ته وڌيڪ شڪرانو ڪجو ڇو ته هاڻي هو ڪم هن جي مرضي سان ٿيندو. اڪثر جڏهن عمر وڌندي ويندي آهي ۽ انسان ٻڍاپي جي طرف هلندو آهي ته ايشور ۾ ڀڳتي ڪرڻ چالو ڪندو آهي، ڪوڙ ڳالهائڻ بند ڪري ڇڏندو آهي، ماڻهن جي ڪم اچڻ لڳي ويندو آهي، پئسن جي موهي به نڪري ويندي آهي، ٻين جي اڌيڪارن جو ڌيان رکڻ لڳندو آهي، هن ڪري نه ڪي هو مرڻ سان ڊڄي ٿو، پر هن ڪري ڪي هو سمجهي ويندو آهي ڪي صحيح ڇا آهي ۽ غلط ڇا آهي. زندگي ۾ ڀلي ڪيتري به پريشانيون هجن، چنتا ڪرڻ سان ٻيو ئي وڌي وينديون. چنتن ڪرڻ سان ٿورو گهٽ ٿينديون. صبر ڪرڻ سان ختم ٿي وينديون ۽ مالڪ جو شڪرانا ڪرڻ سان اهي پريشانيون خوشين ۾ بدلجي وينديون ته هميشه شڪرانا ڪرو، خوش رهو، خوش رکو هميشه. جئي جهوليلال.